ھۆرمەتلىك مۇدىرىم، ئەمدى مۇشۇ بۇ نۇقتىدا، ئەلۋەتتە، سىزمۇ كۆپلىگەن ئەرەب قاناللىرىغا داۋاملىق چىقىپ، ئاڭلىتىپ تۇرۇۋاتىسىز دەۋانى. ئەمدى بىز بىر تاجاۋۇزچى دۆلەت بىلەن كۈرەش قىلىۋاتىمىز. ئىستىقلال مۇشۇ، بولۇپمۇ ئەمدى مۇشۇنداق بىر دۆلەتنىڭ كەينىدە تۇرۇپ، پۈتۈن ھىيلىگەرلىكى بىلەن پۈتۈن دۇنيادا، ئىسلام دۇنياسىدا، بولۇپمۇ ئەڭ قاقشايدىغان يېرىمىز بىزنىڭ مۇشۇ يىللاردىن بۇيان ئىسلام دۇنياسىنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئىگە چىقماسلىقى، كۆپ كۆڭۈل بۆلمەسلىكى، ئۇ يەرلەردە كۆپ كۈن تەرتىپكە كەلمەسلىكىدىن بەك بىئارام بولاتتۇق. شۇڭا بۇ تەرەپلەرگە جىقراق كۈچىشىمىز كېرەك دېگەننى ئوتتۇرىغا قويۇۋاتتۇق. ئەمدى مۇشۇ ئىستىقلالنىڭ نۆۋەتتە بۇ خىتاينىڭ مۇشۇنداق بىر مېدىيا جېڭىگە، ئۇ يەردىكى ئېلىپ بېرىۋاتقان جېڭىگە قارشى بىزنىڭ قىلىۋاتقان، ئىستىقلالنىڭ قىلىۋاتقان خىزمەتلىرى قانچىلىك تەسىر كۆرسىتىۋاتىدۇ، قانچىلىك كۆرۈرمەنگە يېتىپ بارالىدۇق؟ خەلقىمىز بۇنىمۇ بىر، چۈنكى ھەممە خەلقىمىز ئەرەب تىلى بىلمەيدۇ ئەمدى. شۇڭا ئۇ يەرگە كۆرسىتىۋاتقان، مۇشۇ يېقىنقى يىللاردىن بۇيان كۆرسىتىۋاتقان تەسىرىمىز نەگە بېرىپ كېلىۋاتىدۇ؟ بۇ ھەقتە بىر خىتاينىڭكى بۇ ئەرەب دۇنياسى، ئىسلام دۇنياسىغا قانچىلىك دوللار، مەسىلەن، بىر چىقىم قىلىۋاتىدۇ ئۇ يەردە. بۇنىڭغا قارشى بىزنىڭ مۇشۇ ئاددىي كۈچىمىز بىلەن ھازىر قانچىلىك تەسىر كۆرسىتىۋاتىمىز؟ كۆرۈرمەنلىرىمىزنىڭ سانى، خەۋەرلىرىمىز قانداق يېتىپ بېرىۋاتىدۇ، مەسىلەن، بۇ ھەقتە بىر مەلۇمات ئالساق. بۇ تەشۋىقات ساھەسىدە بىز ئىستىقلال بولۇش سۈپىتىمىز بىلەن مەيلى خىزمەت قىلىدىغانلار بولسۇن، خوش. مەيلى ئۈسكۈنىلىرىمىز بولسۇن، مەيلى شارائىتىمىز بولسۇن، ماددىي جەھەتتىن، مەنىۋى جەھەتتىن قولىمىزدىن كېلىشىچە تىرىشىۋاتىمىز. قولىمىزدىن كېلىشىچە تىرىشىۋاتىمىز. خىتاينىڭكى چەت ئەلگە سالغان، تەشۋىقاتقا سالغان مەبلىغى بىلەن بىزنىڭ ئىستىقلالنىڭكى سالغان مەبلىغىنى ھېلىقى قارشىلاشتۇرۇش مۇمكىن ئەمەس. مۇمكىن ئەمەس. كۈلكىلىك بىر مەسىلە. ئەمما لېكىن بىز بۇ يەردىكى سېلىنغان مەبلەغكە، قىلىنغان ھەرىكەتكە ئەمەس، بۇ يەردىكى نەتىجە نېمىسىگە قارىشىمىز توغرا كېلىدۇ ئەمدى. خوش. داۋانلارمۇ دەپ ئۆتتى. خىتاي چەت ئەلدە، خۇسۇسەن، ھېلى كېلىمىز ئىنشائاللا، ئىسلام دۇنياسىغا سالغان يىللىق مەبلىغى 1.5 مىليارد دوللارغا يېتىدۇ. پەقەت تەشۋىقاتقىلا. خوش. بۇنىڭ ئىچىدە ئۆزىنىڭكى بىر قانچە قانىلى بار خىتاينىڭكى. ئەرەبچە، پۈتۈن ئەرەب دۆلەتلىرى رادىيوسى بار، مەسىلەن. تىۋىسى بار ئەرەبچە. گېزىت، ژۇرناللىرى بار. نۇرغۇنلىغان دۆلەت قاناللىرى بىلەن ھەمكارلىقلىرى بار. ئۇنىڭدىن باشقا مۇستەقىل تېلېۋىزور قاناللىرى، مۇستەقىل مېدىيا مۇئەسسەسىلىرى بىلەن ھەمكارلىقلىرى بار. ئۇنىڭدىن باشقا خىتايغا بېرىپ خىتايدا ئوقۇغان، خىتايدا مەكتەپ پۈتتۈرگەن ياكى خىتاي بىلەن تىجارەت قىلىدىغان ياكى خىتاينىڭكى ماددىي دەستىكى بىلەن خىزمەت قىلىۋاتقان مىڭلاپ شەخسلەر بار. شۇلار، بۇلارنىڭ پەقەت قىلىدىغان ئىشى شۇ، شەرقىي تۈركىستاندا ھېچقانداق زۇلۇم يوق. خەلق ناھايىتى باياشات ياشىۋېتىپتۇ. خىتايدا پۈتۈن ھېلىقى خىتاي خەلقى ئورتاق ياشايدىكەن، ھېچقانداق زۇلۇم يوق. شۇنىڭدىن باشقا دەردى يوق بۇ مېدىيا ساھەسىنىڭكى قىلىۋاتقان خىزمەتلىرى بۇ. ئەمما بىزنىڭكى ئاشۇنىڭ تامامەن قارشى تەرەپتە تۇرۇپ، خىتاينىڭكى مۇشۇ تەشۋىقات ئورگانلىرى بىلەن ئوتتۇرىغا قويغان مۇشۇ يالغاننى بىز ئىسپاتلاپ چىقالىدۇق ئەمدى. مىشەل تۇغقان بىر قانچە كىشى. خوش. نېمىشقا دېگەندە، بۇنىڭ سەۋەبى نېمە دېگەندە، قولىمىزدا كۈچلۈك بىر ئىسپات بار. دەلىل ئىسپات بار. ھەق ھوقۇق بار. بۇ ئارقىلىق بىزنىڭ ئىمكانىمىز ئاز بولغان تەقدىردىمۇ، ئىسلام دۇنياسىغا، ئەرەب دۇنياسىغا توغرا بىر شەكىلدە، توغرا بىر ئۇسلۇب بىلەن خىتاب قىلالىدۇق. توغرا بىر شەكىلدە دەلىل ئىسپاتىمىزنى سۇنالىدۇق. شۇڭا ھازىر بىزنىڭكى دىجىتال مېدىيا ئەرەبچە بۆلۈمىدە ھازىر ئايلىق كۆرۈلۈش سانى 120 مىليوندىن ئاشتى. پەقەت فېيسبۇكنىڭ ئۆزىدىلا 100 مىليوندىن ئاشتى ئاخىرقى بىر ئايدا كۆرۈلۈش سانى. خوش. بۇ يەردە يېزىلغان ئىنكاسلار، مەسىلەن، يۈرەك بەرگەنلەر، پايلاشقانلار مىڭلارچە ئىنسانلار بار ئەمدى. ئەمما خىتاينىڭكى نېمىسىگە قارايدىغان بولساق، نۇرغۇن سوتسىيال مېدىيالىرىنى ھېلىقى قارايمەن مەن خىتاينىڭكى. روبوت ھېلىقى ئارقىلىق ئىدارە قىلىۋاتقان نۇرغۇن سەھىپىلىرى بار خىتاينىڭ. ياكى ھەقىقىي ئىنسانلار ئەمەس. خوش. خىتاينىڭكى يەنە بىر سىياسىتى ئىسلام دۇنياسىدا ئىشلەتكەن. غەرب بىلەن بولغان، ئىسلام دۇنياسىنىڭ غەرب بىلەن بولغان زىددىيىتىنى پايدىلىنىپ، پەلەستىن مەسىلىسى بولسۇن، ئۇ مەسىلە بولسۇن، بۇ مەسىلە بولسۇن، ئورتىدا تۇرىدىغان ما تەرەپتىن پايدىلىنىشقا تىرىشىۋاتقانلىقى. شۇ ئارقىلىق بىزنىڭ ۋەتەننىڭ مەسىلىسىنى كۆمۈشكە تىرىشىۋاتىدۇ. ئەمما بىز، ئەلھەمدۇلىللا، ئىستىقلال مېدىيا گۇرۇپپىنىڭكى ئەرەبچە بۆلۈمى ھەقىقەتەن بۇ ئىسلام دۇنياسىغا ئالاقىلىق، بىز بۇنىڭدا ھەقىقىي بىر قەدەم، يۇقىرى بىر سەۋىيەگە كەلدۇق دېيەلەيمەن، مەسىلەن. بىزنىڭ ھازىر ئەگەشكۈچىلىرىمىزنىڭ سانى 330 مىڭدىن ئاشتى ئەرەبچە بۆلۈمىمىزدە. كۈنلۈك كۆرۈش سانى، مەسىلەن، ئەڭ ئاز دېگەندە 2-3 مىليونغا يېتىگلىك ھازىر. ھەر كۈنلۈك. ھەر كۈنلۈك. بۇ ئاز بىر سان ئەمەس. خوش. بىز خىتايغا ئوخشاش بۇ روبوت ئارقىلىق قىلمىدۇق. بۇ ھەقىقىي ئىنسانلارنىڭكى يازغان ئىنكاسلىرى، بەرگەن ئىپادىلىرى ئورتىدا. شۇنىڭ بىلەن بىرگە، ئىسلام دۇنياسىدىن بىزنىڭ ۋەتەنگە ئالاقىلىق كۆڭۈل بۆلىدىغان، بۇ تەشۋىقاتقا ئالاقىلىق ھەمكارلىشىدىغان، بىزگە ئۇچۇر يېزىپ، تېلېفون قىلىپ ئەھۋال سورىدىغان، بۇنىڭغا ئالاقىلىق ئىسلام دۇنياسىدىن ياشلارنىڭكى دىققىتىنى چېكەلىدۇق. شۇنىڭغا ئوخشاش تۈرك دۇنياسىدا بىزنىڭكى تۈركچە بۆلۈمى، ئەلھەمدۇلىللا، بۇنىڭ ئايلىق كۆرۈلۈش سانى 10 مىليونغا يېقىن بېرىلدى ھازىر دىجىتال مېدىيادا. شۇنىڭ بىلەن بىرگە بىزنىڭكى مەيلى ئەرەبچە بولسۇن، مەيلى تۈركچە بولسۇن، ئاساسلىق مەنبە سۈپىتىگە كەلدۇق، ھالىغا كەلدۇق بىز. يەنى شەرقىي تۈركىستانغا ئالاقىلىق خەۋەر، مەلۇمات ساھەسىدە بىز بىر مەنبە ھالىغا كەلدۇق. تۈركىيەدە ھازىر يەتتە-سەككىز خەۋەر قاناللىرى بىزدىن، بىزنىڭ يايىلغان خەۋەرنى ئېلىپ، ئۆزىنىڭكى قاناللىرىدا تارقىتىدىغان. شۇنىڭ بىلەن بىرگە بىر قانچە FM رادىيولار يەنە بىزنىڭ خەۋەرلىرىمىزنى يايلايدىغان. شۇنىڭغا ئوخشىغان جىددىي بىر شەكىلدە تۈركىيەدە بولسا، ئىسلام دۇنياسى بولسۇن، بىر مەنبە ھالىغا كەلدۇق. ئەمما لېكىن بىزنىڭكى بايا دەپ ئۆتكەندەك ھەم ئۈسكۈنىلىرىمىز بولسۇن، خىزمەتچىلىرىمىز بولسۇن، بۇنىڭ ئازلىقى بىزنىڭكى قىلىدىغان خىزمەتلىرىمىزنىڭكى ئالدىنى توساپ قويۇۋاتىدۇ ئەمدى. خوش، خوش. ئەگەر بىزنىڭكى ئىمكانىمىز بولغان بولسا، يېتەرلىك ماددىي ئىمكانىمىز بولغان بولسا، بىز ئالتە-يەتتە كىشى ئەمەس، 50-60، بىرەر يۈز كىشى، ھەتتا 100-200 كىشى ئىشلىسەكمۇ ئاز كەلمەيمىز. ئەلۋەتتە. ئەمما ھازىر شۇنى دېگۈم كېلىدۇ. پەقەت مۇشۇ ئىستىقلال مېدىيا گۇرۇپپىدىن چىقىۋاتقان خىزمەتلەرنىڭكى ھەر بۆلۈم بېشىدا بىر تالدىن ئادەم ئىشلەۋاتىدۇ. مەسىلەن، ئەرەبچىدە بىر ئادەم بار. مەسىلەن، ئۇ خىزمەتنى بىر ئادەمنىڭ قىلىدىغان خىزمىتى ئەمەس، بىر قانچەيلەننىڭ قىلىدىغان خىزمىتى. تۈركچىدىمۇ ئوخشاش. بۇ ھېلىقى بىر ئادەمنىڭ قىلىدىغان، ھېلىقى بىر قانچە ئادەمنىڭ قىلىدىغان خىزمىتىنى بىر ئادەم شۇ خىزمەتنى قىلىپ، كېچە-كۈندۈز جاپا تارتىپ، ئوتتۇرىغا ئېتىپ، مۇشۇ سەۋىيەگە كەلدۇق. شۇنىڭ ئۈچۈن بۇندىن كېيىنكى سۈرەچتە بىز بۇ خىزمەت ساھەسىنى تېخىمۇ كېڭەيتىپ، خىزمەتچىلەرنى كۆپەيتىپ، مۇشۇ قەھرىمانلىرىمىزنى، مۇشۇ ئىرادىلىك ياشلىرىمىزنى تەربىيەلەپ چىقىپ، بۇ تەشۋىقات ساھەسىنى تېخىمۇ كېڭەيتىشىمىز كېرەك. بۇنى قىلىش بىز مەجبۇر. خوش.